کے ولے آندے ہیں ہݨ گھر والے پاسے۔ اے یار چیک کرو۔ السلام علیکم جی، میرا نام ہے محمد عاطف تے تساں ݙیہدے پئے ہو بی کے عاطف ولاگ۔ تے اڄ دا ولاگ کریندے ہیں سٹارٹ۔ اڄ ہݨ تاں اللہ خیر کرے ویندے پئے نے، کپڑے سیوݨ ݙیندے ہیں شادی دے۔ تے ݙکھیندے ہیں تہاکوں اڳاں دا ماحول۔ اے دوستو، ݙیکھ گھنو کپڑے سیوݨ ݙیوݨ ویندے پئے ہیں، ݙیکھاں درزی کول اڳاں ونڄ کے وت ݙیہدے ہیں ماحول۔ اے دوستو، ݙیکھ گھنو اپڑ ڳئے ہیں درزی کول، میں تاں ناپ ݙے چھوڑی تے اے ڄݨا ہالے ناپ ݙیندا کھڑوتے۔ اے دوستو، ݙیکھو نال مستری، موٹر سائیکلاں دی دکان تے درزی دی رلی ملی نظام ہے۔ دوستو، کپڑے شپڑے ݙے کے ولے آندے ہیں ہݨ گھر والے پاسے تے اڳاں ویندے ہیں تے اڳاں ونڄ کے پتہ نہ ماحول۔ تاں جی دوستو، اساں اݙوں کپڑے شپڑے ݙے کے یعنی کہ ول آئے پچھاں تے ہݨ ایݙے ویندے پئے ہیں، تہاکوں ویو ݙکھانے ہیں، سرمی the view check کرو، اے مزہ نہیں کیتی کھڑی اکا۔ تے اڳاں ویندے ہیں، ݙیکھاں اپݨی کݨک ݙیہدے ہیں، ݙیکھاں کݨک کیویں پئی ہے۔ اے ماحول چیک کرو سرمی دا، ماشاءاللہ مزہ کیتی کھڑی ہے اکا۔ ٻہوں ہے تاں پکݨ والی ہی نہیں، تھوڑے ݙیہاڑے تے فی الحال کیتی چس کھڑی ہے۔ اے دوستو ݙیکھو، اے ساݙی کݨک ہے ماشاءاللہ۔ اے یکی پروں او جے تک یعنی کہ خجی توں پراں تک ہی ساݙی ہے۔ تے کݨک ٻہوں گزارے دی پئی ہے، کوئی خاص چس لڳدی تاں نہیں پئی، تھوڑی تھوڑی پیلی تھئی ودی ہے تے کایا ہے ماشاءاللہ ٹھیک۔ اے دوستو چیک کرو، اے ٹٻے تے اپڑ ڳئے ہیں۔ ٻہوں پراݨا ٹٻہ ہے ساݙا، یکا بچپن اتھائیں گزریا، کھیݙدے ہاسے، ہݨ تاں ماحول چینج تھی ڳئی ہے۔ اتھاں اڳاں ویندے ہیں، اتھاں کوئی ٻیر ہوندی ہے، بڑی مزے دی، نکے لا تے بڑے شوق نال کھاندے ہاسے تے ہݨ ݙیکھاں ݙیہدے ہیں بھئی ہے کہ کونی، کݙوکݨے کونی آئے، کوئی 3، 4 سال تھی ڳئے نے۔ ݙے چیک کرو، ہݨ تاں ماحول بڑا چینج ہے، ݙیکھاں ݙیہدے ہیں ٻیر ہے صحیح کہ کونی۔ دوستو، اتھاں اپڑ ڳئے ہیں، چیک کرو، اے ٻیراں کھڑیاں تاں ہن لیکن کوئی خاص مزہ کونی۔ ہک تاں پھل اتنا کونی ہے زیادہ، ہے صحیح تاں کوئی نکا تے بالکل سکا ہی۔ ݙے چیک کرو، اے جی ٻیر ہے، اے والا چیک کرو۔ اے نکا نکے نکے سکے ٻیر، کوئی خاص مزہ کونی۔ ہر شے بس ختم ہو ڳئی ہے ہݨ تاں، پراݨے دور چنڳے ہن۔ تے ہݨ ویندے ہیں، اللہ خیر کرے، گھر والے پاسے، وت ݙیکھاں اڳاں ݙیہدے ہیں۔ دوستو، بس گھر اپݨا نال ہیں، گھر دے بالکل نال ودے ہیں۔ تے اذانیں آندیاں کھڑوتیاں پیشی دیاں، پیشی دی نماز پڑھدے ہیں تے وت ملدے ہیں انشاءاللہ۔ دوستو، اتھاں آئے ٻیٹھے ہیں گھاہ کپݨ، نماز پڑھ کے۔ ہݨ ایݙے ݙیکھو ڄݨا اے مولی چھلیندا پئی، ایݙے چیک کرو، اے مولی دی قسمت بھئی ادھ اچ ترٹ ڳئی ہے تے ایندی قسمت ہی۔ ایݙے ٻیا ڄݨا ٻہوں ݙکھی ٻیٹھا ہے، جانے تمنا تے جانے ادا۔ تے گھاہ کپیندے ٻیٹھے ہیں، اڄ گھاہ ہی بس کپا ڳئی، ادھا تے لتاڑا ڳئی ہے۔ تے گھاہ کپ گھنوں، وت تہاکوں اڳوں دا ماحول ݙکھیندے تے مولی کھا گھنوں، ڄݨا چھلیندا پئے تے میݙا روح ہے ادھی تاں گھنساں ایندے کول میں۔ کون ہے ݙیساں؟ نہیں، توں ݙیسیں۔ ٹینشن نہ گھن۔ اے دوستو ݙیکھو مولیاں ماشاءاللہ میݙے اپݨے ہتھ دیاں وڑیاں ہوئیاں نے۔ ڄݨا ہݨ چھلیسی، اساں انہاں کوں کھاسوں تے ماحول بݨسی چنڳا مزے دا۔ اے چیک کرو، اے میݙے اپݨے ہتھ دیاں وڑیاں ہوئیاں ہیوے۔ تے ماشاءاللہ تھئیاں بڑیاں زبردست ہن۔ ہݨ انہاں کوں چھل لاؤ۔ اے تاں کتا کھا ڳیا میکوں لڳدا ہے۔ کتا نہ، بھا لڳی، کتا مولی کھاندا ہے۔ واہ، واہ۔ ݙیکھ تے صحیح، سچی ڳالھ لڳدی، مولی کتا کھا ڳیا۔ اے ککڑی شکڑی ہے، میں کتا بھوک توں بھاویں کھادیاں نے، کیا پتہ ہے ہݨ۔ اے چیک کرو دوستو، مولی ہے۔ تساں کھاندے وے تاں آؤ، میں تاں اساں تاں کھاندے پئے ہیں۔ مٹھی تاں اے کونی آؤ۔ اے دوستو، گھاہ کپیندا پئے، فوٹو شوٹ ہے فل، اے چیک کرو۔ اے ݙو ڄݨے ٻیٹھن تصویراں چھکیندے۔ تے گھاہ ہی بس اڄ کپ کیتا سے تقریباً۔ تے اڄ دے ولاگ دا اتھاں اینڈ کریندے ہیں، اڳوں وت ٻیا ولاگ شروع کریسوں، سیراں تے ونڄݨا سے۔ تے کوئی فالو شالو کرائے تے لائک شائک تے پینا ڈال دیاں گوڑیاں تے ملدے ہیں وت اڳلے ولاگ وچ۔ اللہ حافظ۔